التظاهرة هذه يمكن اعتبارها تظاهرة استثنائية في متحف باردو، لأن ما نشوفوش كل يوم تظاهرة من هذا النوع، وخاصة ما نشوفوش الفنان اللي يعرض لوحاته اليوم في معهد باردو في تونس بصفة عامة وبصفة خاصة في متحف باردو. متحف باردو في الحقيقة المعروف عليه هو متحف تكون في معلم تاريخي من أهم المعالم التونسية لاحتضان، ثم وقع تحويله إلى متحف في نهاية القرن التاسع عشر لاحتضان القطاع الأثرية المتأتية من كامل أنحاء البلاد، وشهد توسعة في الفترة الأخيرة مما جعلته يحتوي على هذا الفضاء الموجه لاحتواء المعارض المؤقتة بما فيها اليوم هذا المعرض، معرض الفنان الإيطالي فينشينزو بيانكي. Je suis très content de ce moment de faire une exhibition en Tunisie et je dois merci à mon ami Rafik qui a fait tout le travail, beaucoup de travail avec beaucoup de difficultés, pardon le mot français, et le président de la New association très importante, Carthage pas de frontières. الارتيست متاعنا ضيفنا هو فينشينزو بيانكي، هو انسان يعني فنان، ارتيست بانتر سكولتور معاصر وحضاري ومبدع، واصله الاصيل يعني هو ماتيماتيسيان، سي ان ماتيماتيسيان فيزيسيان. كما تشوفوا يعني اللوحات نتاعو كلهم اللي يعرض فيهم ما عندهمش يعني ليميت لا في الاسباس لا في الوقت. il travaille beaucoup sur l'état métaphysique et donc à travers ses œuvres abstraites. L'objectif, je le dis, j'espère qu'à travers l'art, il est possible de faire beaucoup de conversations de tout le monde. Une nouvelle forme d'expression d'idées de le monde pour le respect de la diversité. Et à travers l'art, il est possible, pas la raison, mais l'intelligence. Pourquoi l'intelligence? C'est l'expression de l'art. التحضيرات بدأت منذ مدة بالاتصال بين جمعية قرطاج سان فرونتيير ووكالة إحياء التراث والتنمية الثقافية والمتحف الوطني بباردو ووزارة الثقافة كذلك، التي تؤطر كل هذه الأنشطة الثقافية، وتم الإعداد لهذا المعرض المؤقت بصفة مسبقة بتجنيد كل الإمكانيات كما قلت لك التي كانت وراءها جمعية قرطاج سان فرونتيير. Je suis très surprise الحقيقة، معناها une exposition خارقة للعادة، معناها حاجة je sais pas، معناها إن شاء الله الببليك يفهم ce qui est derrière les tableaux هذوما، derrière l'art اللي قدم فيه الإيطاليان هذا. Je suis زادة très surprise الحقيقة بالorganisation في الموزي، معناها vraiment موزي تحفون برشا، وحتى les parties توا qui sont faites pour معناها جوست ليكسبوزيسيون نتاع لي زارتيست وكل شيء، معناها حاجه خارقه للعاده. جو ماتوندي با بكل باش نلقى معناها حاجه هكا حلوه برشا. في الحقيقه المتحف تمت اعاده تهيئته وتوسعته لهذا الهدف. الفضاء موجود، لكن يجب العمل على المستوى القاعدي لخلق الإمكانيات في الحقيقة لدفع مثل هذه الأنشطة، لبعث هذه الحيوية على داخل المتحف الوطني بباردو، لأن كما قلت لك المتحف الوطني بباردو يأتيه الزوار أو لا يجب أن يأتيه الزوار لمعاينة ومشاهدة القطاع الأثرية القديمة. فنحن اليوم بصدد التأليف بين هذين المشهدين من الثقافة المرتبطة بالحضارة القديمة والثقافة المرتبطة بالفترة المعاصرة بما فيها الفن التشكيلي المعاصر.
le thème est le prendre l'attimo. Pourquoi les jeunes, ce moment, ils vivent un moment de la vélocité, de la compréhension, de la conversation, de la connaissance est très vélo, très vélo, rapide. Et j'espère qu'à travers la mienne conversation, qu'il avait aussi pris beaucoup d'expressions d'art, la vieille forme et la nouvelle forme. La vieille conjonction d'espèce et la nouvelle conjonction de non-space. J'avoue que j'ai été à la fois surpris par la teneur de cette exposition-là et un peu aussi très content parce que c'est un Vincenzo, bien qui est certes un artiste moderne, mais qui utilise des réminiscences très anciennes entre Archimède et Léonard de Vinci pour faire des productions un peu modernistes, un peu futuristes. Donc je dirais que c'est un auteur, c'est un artiste intemporel. On sent la formation scientifique, mais je crois qu'en même temps que l'intitulé de l'abstraction, de l'exposition Abstraction technologique est un prétexte pour nous plonger dans l'origine de la vie. Quand je vois un peu ces tableaux, j'ai l'impression que c'est une échographie de la vie. فنان متعدد يعني المواهب، إذا كان نجم نقول المواهب بالمعنى يعني الرؤاء. رسام يستعمل التكنولوجيا الحديثة، يعني ينطلق من عمل قاعدي ثم يطبق عليه برمجيات كما يظهر لي أنا الفوتوشوب يعني موجود في العمل نتاعو. كيف نلقاو عنده نحوت، النحوت هذه كذلك مختلفة، ليست لها ربما خط واضح واتجاه واضح. ثم استلهام من برانكوزي، ثم استلهام من النحت التقليدي المتعارف عليه، ثم استلهام من النحت التجريدي. كذلك عنده أعمال أخرى في الحفر والسيروغرافيا. إذا التجربة تجربة ثرية على مستوى التقنيات وعلى مستوى أيضا الاقتراحات. Les tableaux sont absolument étonnants, surtout du fait que le peintre, sculpteur dont on parle, Vincenzo Bianchi, a eu cette merveilleuse idée de ramener toutes les œuvres du peintre décédé qui a en 1929 commencé toute cette œuvre. Et ça me fait vraiment plaisir. L'artiste est un monsieur extraordinaire, il est merveilleux, il est à connaître. Hein. Donc il a une façon de peindre très, très différente des autres, et en plus il est sculpteur, il n'est pas seulement peintre. طبعا الطلبة ماذا بينا كي يجيو معارض من نوع هذه، حتى كي يبدا الفنان جاي من الخارج سواء من أوروبا أو من غيرها، ماذا بينا ديما ينظروا له نظرة نقدية وما يحاولوش باش يشوفوا فقط الجانب الإيجابي، يحاولوا باش زاد ينقدوا التجربة. يعني التجربة هي دائما تجربة إنسانية. لي كولور معناها حلوين برشا، تنجم تعرف كيفاش تنسق لي كولور، فما لي كولاج زاد كيفاش تعمل اون اوفر بالكولاج. عجبتني التكنيك بتاع الكولاج، وعجبني المنحوتات اللي عملهم ثلاثة ذوكم.
سافا معناتها فما جو نتاع الوان وفما جو اما نحب نفهم عليها معناتها جوست كان كولاج ما فماش خدمه باليدين مع دي المرحلات هذيك. يعني هما حاجتين وتكنولوجيا يعني مش حاجه واحده فهمت فريمون جو سوي تري كونتونت يعني كان فما حاجه كيف تونس مانيش نتقدم ان شاء الله بون ترافي. يجيو يشوفوا حاجات معناها d'artistes reconnus ويشوفوا حاجات جديدة يتعلموا منها بارابور الفورماسيون اكاديميك نتاعهم معناها تبدا بازي سور دي باز دو بون باز. هو ساعة مسيو فينشينزو إلى يعني مساعد باش يعمل دي سيونس دو وركشوب في الأيامات اللي قادمة. نقولوا لهم عليهم واحنا باتصال معاهم وخذينا ارقامهم وعناوينهم باش ننظموا لهم ورشات عمل من هالنوع هذايا و ميم طون قاعدين معناتها اذا كان باش نحطوا معرض سوسه ومعرض جربه انه باش نتوسعوا على النطاق الوطني الساعه يعني باش يصير contact avec d'autres étudiants les beaux-artistes que ce soit في جربة ولا في سوسة ولا في الولايات اللي معناتها الوسطى والجنوبية. بالطبع هذا باش يوصلنا لشنو الغاية تقول انت يعني الغاية انه باش نعملوا ناخذوا معناتها les meilleurs étudiants on va essayer de les faire participer à des même des concours internationaux des expositions au niveau international ونطلبوا جست شوية دعم وشوية ثقة معناها من عند جميع الأطراف المتدخلة في الميدان الفن. Il attire tout le monde, il est différent et c'est pour ça que je suis là, parce qu'on est différent et voilà, comme moi je suis différent, je vais gagner le rallye Paris-Dakar et comme ça c'est déjà dit. Hein. Un tableau, il faut le comprendre. Il faut comprendre شنو الميساج نتاعو. الميساج يختلف وهو شنو حتى الفنان يخليك تعوم بحرك. C'est des sentiments, c'est une appréciation visuelle, sentimentale وكل وفي هذا معناه يلزم الواحد يكون عنده une capacité intellectuelle زاد. Bon, يلزم شوية ثقافة فنية في هذا باش انت يعجبك هذا ولا ما يعجبكش. Faire l'union de l'art avec l'artiste, avec la science, avec la spiritualité et avec le respect de les différentes formes d'expression. C'est une moto et il ne faut pas oublier que j'étais 8 fois champion de Tunisie de moto et pilote officiel KTM. Donc les motos, ça me plaît. C'est pour ça que ça me plaît d'avoir ce tableau devant moi, quoi. Voilà. باش نكملوا السيري نتاع لي زيكسبوزيسيون في بعد معرض باردو باش يبدا معرض جربه ومن بعد معرض جربه باش يبدا معرض سوسه باش نكملوا هالمعارض هذه ومن بعديك باش نبداو نخدموا على تظاهرات فنيه اخرى ممكن تكون من نوع آخر ولكن برنامجنا كبير كما قلت لك في أفريل نحضروا في تظاهرة بين سيدي بوسعيد ومونمارتر بين جملاج بين مدن في العالم اللي باش يبدأ فيه تبادل كبير برشا وإن شاء الله تبادل فني يكون إيجابي لتونس وللتوانسة قبل كل شيء ساعة. الميساج متاعنا اللي راهي تونس بلاد
فيها حضارات، فيها ثقافة، وفيها الناس اللي باقي مازالت تواصل وتحب تبلغ الميساج متاع الثقافة والفن الراقي للمجتمع متاعنا. Le visitateur, il fait le voyage avec la saine intelligence, la sensibilité, la culture. Et il regarde la mienne sensibilité, la culture, alors un respect réciproque. C'est le message de le respect de l'identité de la personne.